بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اساں ہیں ٹائم آیا کھڑے ہیں سیلاب زدگان کیتے جیڑھا کیمپ لایا ڳیا دریائے چناب دے اتے۔ ساݙے نال محمد حسین صاحب نال موجود ہن۔ انہاں اڄ کھانا اپݨے گھروں پکوا کے انہاں متاثرین وچ تقسیم کیتا ہے۔ انہاں کولوں پچھدے ہیں۔ بھائی جان، تساں سب توں پہلے تاں تہاکوں اساں خراج تحسین پیش کریندے ہیں کہ ماشاءاللہ تساں ہک اچھا قدم چاتے اور سیلاب متاثرین واسطے کھانا گھروں پکوا کے انہاں کوں پکا پکایا کھانا تقسیم کیتے وے۔ اے خوش آئند ڳالھ ہے۔ اچھا، تساں اتھاں کے رات کیا محسوس کیتا ہے اور جیڑھے متاثرین ہن انہاں دے حوالے نال کیا تساں تاثر ݙیسو؟ اساں سئیں اتھاں آئے ہیں، کھانا تقسیم کیتے سے، رل تے بندے بݨوائے سے یکا، وی غریب لوگ ہن، سیلاب وچ ٻݙ ڳئن، جنہیں دے گھر دے اتوں پاݨی ٹپیا ڳئے۔ اتھاں اساں آ تے ݙٹھے سے سیلاب زدگان کوں، او شودے بری حالت وچ ہن۔ ساݙے وس صرف کھانا ݙیوݨ وی ہا۔ ساݙی اڳتے فرصت نہ ہئی، جنہیں دی فرصت ہے کوئی مکان انہیں کوں بݨوا ݙیوے، کوئی انہیں دے جانور لڑھ ڳئن، جانور گھن ݙیوے، جیویں جیویں کہیں دی توفیق تھیندی ہے فی سبیل اللہ، اوویں سیلاب زدگان دی مدد کرݨی چاہیے۔ تساں کتنے بندے دا کھانا پکا کے آ ڳئے؟ اساں تقریباً اساں 300 بندے دا کھانا پکا تے آئے ہیں۔ اللہ پاک قبول کرے۔ ماشاءاللہ۔ تے 300 بندے کوں کھانا اساں تقسیم کیتے۔ کھانا تقسیم کرݨ وچ معاونت کنہاں کیتی ہے نال، یعنی کہ شہباز صاحب نے معاونت کیتی ہے، ریسکیو والے، 1122 والے نے۔ 1122 والے نے۔ ہاں۔ مطلب انہاں دا بڑا تعاون، ساݙے نال تعاون کیتے، انہیں لنگر وی تقسیم کروائے ساݙے نال۔ اللہ انہاں دی خیر و عافیت فرماوے۔ ریسکیو والے ویسے بھی ماشاءاللہ ایں سیلاب دے وچ بڑا، مطلب انتہا درجے دی جیویں خدمت بندے قوم دی کریندے اتنی کیتی نے۔ ہیندے حساب نال تقریباً کوئی 1200 بندے دی ریسکیو کر کے انہیں اتھاں کر محفوظ مقام تے منتقل کیتے۔ ہݨ وی ریسکیو 24 گھنٹے چوکس ہے ایں حوالے دے نال۔ اگر کہیں کوں کسی قسم دا تعاون چاہیدا ہوندے تاں ریسکیو دی ٹیم اتھاں موجود ہے پتݨ دے اتے۔ اتھوں کر واپس، یعنی کہ جیڑھے ویلے تساں آئے وے، جیڑھے اتھوں کر ڳئے وے تساں اینڈ توݨی، تاں تساں اے کیا محسوس کیتے کہ انہیں کوں کیا کیا چیز دی ضرورت ہے؟ انہیں کوں پاݨی دی وی ضرورت ہے، انہیں کوں کھاݨے دی وی ضرورت ہے، انہیں کوں کپڑے دی وی ضرورت ہے، ہاں، انہیں کوں مکان دی وی ضرورت ہے۔ اشد ضرورت انہیں دی پاݨی تے کھاݨا ہے، اشد ضرورت فی الحال۔ تے اساں تہاݙے وی شکر گزار ہیں، صحافی برادری دے وی، تساں آندے وے، انہیں the we help کریندے وے، ساݙی وی معاونت کریندے وے، تہاکوں اللہ اجر ݙیسی۔ تہاݙا وی اچھا کم ہے۔ اچھا، تہاݙے نال اے جیڑھے ساتھی ہن، انہاں دا تھوڑا جیہا تعارف کروا ݙیسو تاکہ جیڑھے تہاݙے نال حوصلہ افزائی جی، جی، اے حافظ محمد احمد مدنی صاحب ہن، میرے بڑے بھائی ہن۔ ماشاءاللہ۔ تے اے جام جعفر صاحب ہن۔ ماشاءاللہ۔ او جام اکبر صاحب ہن۔ اے جام راجو ہے، ساݙا بھتریجا ہے۔ ماشاءاللہ۔ تے کوئی بھرا، حافظ صاحب نال کوئی ݙو چار ایہو کر ڳئے تساں۔ اچھا۔ ہاں، مدنی صاحب، تساں ایں حوالے نال کیا آکھݨا چاہندے وے کہ جیڑھی تساں اتھاں کر آ کے ݙٹھے سیلابی صورتحال اور جیڑھی عوام دی صورتحال ݙٹھی ہے تے موجودہ جیڑھی کنڈیشن ہے پاݨی دی، او وی، اوندے حوالے نال تساں کیا آکھݨا چاہسو؟ موجودہ کنڈیشن ہے بھائی جان، انسان دے نال جیڑھی ہمدردی ہے، اللہ وی راضی ہے، اوندا رسول وی راضی ہے۔ اساں اتھاں آ کے محسوس کیتے، انہیں لوگوں کوں سب توں پہلے پاݨی دی ضرورت ہے، اوندے بعد روٹی دی ضرورت ہے۔ جدوں روٹی وی کھا گھنسن، ول انہیں کوں لوڑ ہے مکان دی۔ بالکل۔ جیڑھے مکان وچ رہندے ہن، انہاں دے مکان، انہاں بیچارے دے مکان ڈھہہ ڳئے۔ انہاں دے مویشی ہن، ذریعہ معاش ہے۔ مویشی ذریعہ معاش بݨا کے رکھیا ہانے، مویشی انہاں دے لڑھ ڳئے۔ اوہی کھیر ویچ تے 4 کلو، 2 کلو، 3 کلو ویچ کے گھر دا گزارا کریندے ہن۔ اساں حکومت وقت نال گزارش کریندے ہیں، بے لوث ہو کے انہیں غریبیں دی چھان بین کر کے مدد کیتی ونڄے، انہیں دے مکان بݨائے ونڄن، جنہاں دے جانور لڑھ ڳئے انہاں کوں جانور ݙتے ونڄن، اور جنہاں دا کوئی نقصان تھی ڳئے، حکومت پاکستان دے اڳے گزارش ہے انہاں دا نقصان پورا کیتا ونڄے۔ تے جیڑھے جیڑھے ماشاءاللہ ساݙے صحافی برادران ہن، ساݙے بھائی 1122 والے ہن، بڑی اے کاوش کریندے پن، بڑی ہمدردی کریندے پن، انسانیت دی خدمت کریندے پن۔ اللہ پاک انہاں دی خدمت کرنا قبول تے منظور فرما کے انہاں واسطے بخشش دا ذریعہ بݨائے۔ تے 1200 بندے کوں انہیں ریسکیو کیتے۔ تے مزید ہارے وی ہن، تے کشتی انہاں دے سامݨے ہے، کشتی کول ہے، جیڑھے ویلے انہاں کوں کال آندی ہے، ونڄ تے بندے ریسکیو کر کے وی پہنچیندے ہن، میڈیسن ہر چیز مہیا کیتی ویندی ہے۔ حکومتی کیمپ لڳے ہوئے ہن، حکومت دے سارے چار چفیرے کیمپ لڳے ہوئے ہن۔ تے جس طرح تے ہݨ انہاں دی مدد تھیندی پئی، اگر ایویں تھئی ونڄے تے ماشاءاللہ ہر بندہ نہ پیسی، سارے کول مدد پہنچ ویسی۔ اچھا، اے تساں اپݨے علاقے آلیاں کوں اساں ایں ٹائم موجود ہے پتن تے، اتھاں کر حالی توݨی وی پاݨی موجود کھڑے تھیا۔ جیڑھے پہلے آیا سے ہفتہ پہلے، تاں ایں کلے پاݨی بالکل ایندے نال ہئی، جیڑھی اے بن ٻدھی ہوئی ہے، ایندے بالکل نال ہئی۔ ہݨ انہیں کافی حد تک پاݨی گر چکے۔ تے اڄݨ جیڑھے لوگ ٻیٹ دے وچوں، علاقے وچوں آئے ہن یا او دریا دی ادھل وچ ٻیٹھے ہن تاں او اونویں پھسے ہوئے ہن۔ انہاں دے گھر بار سب کجھ ختم تھی چکے۔ او وی حالی توݨی انہیں کیمپیں وچ موجود ہن۔ او ہک یعنی مسیحا دی انتظار وچ ہن جو بھلی کوئی آوے، ساکوں جیڑھا تاں کوئی ریلیف ݙیوے، کوئی کھاوݨ پیوݨ دیاں چیزاں ݙیوے یا انہیں دے گھر واسطے جیڑھے بحالی واسطے کوئی حکومتی امداد دے منتظر او ٻیٹھن حالی توݨی وی۔ اتھاں تے کافی ساری پوری ٻن تے کیمپ لڳے پن اور او حالی توݨی اتھاں کر موجود ہن۔ او کوئی انہیں کوں کھانا آن ݙیوے تاں اللہ دے ناں تے تاں او اتھائیں کر کھا گھندن، نہ تے او حالی اپݨی ہی وچ ہن، پریشانی وچ اتھاں مبتلا ہن۔ اساں دعا کرینے ہیں اللہ پاک انہاں دی پریشانی دور کرے۔ تے باقی حکومت کوں وی اپیل کریسوں جو بھلی انہاں دے گھر تے انہاں دے جیڑھے سب کجھ اجڑ چکے، انہاں دی بحالی واسطے کوئی اپݨا عملی اقدامات کرن۔